نور علی نور۔ ایشی مثال و مانند ہمے پیمیں کہ یک روشنی یارا گوں وتا دگہ روشنی گوں، یک روشنی دومی سربر انت۔ ہمے پیما انت اللہ نور و اللہ ہدایت۔ اللہ وتی نور کہ اللہ کلام بہ بیت، اللہ نور کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رسالت و نبوت بہ بیت، اے جہان بالکل درمیان آورتہ و بشریت را داتگ۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی عادت و اخلاقانی تہا چہ اسلام و قرآن نازل بوگا پیسر تپناکیں یک روشنائی ات۔ حجاز مقدس وت یک روشنائی ات کلیں جزیرۃ العرب تہا۔ و اشانی تہا پدا اللہ وتی کلام نازل کرت، اے تمام بوتن نور علی نور۔ و چہ اے نور علی نور یہدی اللہ بنورہ من یشاء، یہدی اللہ لنورہ من یشاء۔ اے اللہ وتی روشنی گورا ہر کس پدی نیلی۔ کجا کہ اللہ منشا و مہربانی و مرضی ببی۔ اندازہ بیا۔ سیدنا سلمان فارسی رضی اللہ عنہ یک مزنیں نواب زادہ و سردار زادہ ای وتی ملک و دمگے تھا، فارس ملک و ڈیہ تھا۔ گمان کن کہ یک چیزے گار ہے، روت دینی تعلیم حاصل کن، چہ اے مذہبی استاد، چہ آئی، چہ آئی، چہ آئی، چہ آئی، کپان لیٹاں، آخرا بہا بی۔ کاروان پہ کاروان، دست پہ دست، سلمان فارسی نوابزادہ بہا بیت و تا وقتی کہ مدینہ منورہ یہودیانی دستا کپی بیت یک غلامے۔ بلے ہمے غلام آرا اللہ پاک دیمترا چے کن؟ سلمان منا اہل البیت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کن، سلمان چہ مئے لوگے مردمانے، منی کٹمے مردمے سلمان۔ و غزوہ خندق تفکر و تدبر و ای مہندسی و انجینئرنگ سیدنا سلمان فارسی رضی اللہ عنہ ہوئی۔ یہدی اللہ لنورہ من یشاء۔ کشان زبران زبران آورت مدینہ طیبہ یا۔ باز دلچسپ و شیرکنیں وشتامیں قصے پہ چمانی پچ کنگ خاطر۔ گڑا ہما یہودی کہ گورا سیدنا سلمان رضی اللہ عنہ ای غلام ات و ای کاران ات، اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ ہمائی ار آزادی دیائیں تو چے بو آئی انشاءاللہ دیگہ موقع فرصت اللہ عالم۔ یہدی اللہ لنورہ من یشاء۔ یا ہمیں پیما سیدنا زید بن حارثہ رضی اللہ عنہ، غلام، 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 ہم آزادی مردم یہ چکیں، یمنی شرزاتیں، عرب بہترین، پہ غلامی اہت مکہ مکرمہ بہا بو۔ ام المؤمنین سیدتنا خدیجہ رضی اللہ عنہا زرت، وتی گورا داشت، مہربان، قابل، لائق و حضرت خدیجہ رضی اللہ عنہا۔ آ وت باوجودی کہ مکہ قریش و آ دور عربانی تہ جنکانہ زندہ بوگے فرصت نیست ات، بی بی خدیجہ رضی اللہ عنہا سرداریں زالبولی ات۔ مال و دولت، نام و توار، فیصلہ، قدرت، قوت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وقتی کہ اللہ رب العزت صاحب بی بی خدیجہ رضی اللہ عنہا ہمراہ کرت و اللہ رسول گوں بی بی ء رشتہ ازدواج ء سانگا ورتر۔ آ بی بی ء حضرت زید چست کرت و تحفہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء را دات۔ چے بوت گڑا؟ وقتی کہ زید بن حارثہ رضی اللہ عنہ پت و مردم اہتن رندے، گوشتی، نیایم، نیایم۔ حالانکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اختیار دے، اگر روے ترا پہ خوشی اجازت۔ گوشتی، نہ۔ زید بن حارثہ، اسامہ بن زید، اسامہ بن زید پدا کجا شت؟ تا کجا سر بو؟ یہدی اللہ لنورہ من یشاء۔ وتی نور ء گورا ہر کپ دیم نزوری، کسے کہ منشے و مہربانی ببیت، ہمارا رہشونی کن۔ بلال رہشونی بی دین آئیگ گورا، ابو جہل نبی، ابو لہب نبی۔ زید ابن حارثہ ابی ابو لہب نبی، ابو لہب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پتے برات ہیں۔ یہدی اللہ لنورہ۔ پمشا وترا محتاج بزانی تاکہ اللہ اے گنج مارا نصیب بی۔ اللہ۔ یہدی اللہ لنورہ من یشاء ویضرب اللہ الامثال للناس۔ و اللہ رب العزت پہ انسانانی سرپد کنگا، آیانی آگاہ کنگا و آیانی خبر دل و دماغ تہ نندگ خاطر ای مثال و ماننداں بیان کن۔ واللہ بکل شیء علیم۔ باقی اللہ ذات ہر چیز بابت کامل و سرپورے ازاں، چیزی کمی اللہ علم تہا نیست۔ اے چیزیں کہ کلیں جہان شہم و نور اللہ مہربانی یعنی برکت ہیں۔ روچی داتگی و ہر ایک ذمہ داری داتگی، ماہی داتگی، ذمہ داری داتگی، گواتی، ہوری، موسمی پیدا کی کرتا و این ذمہ داری داتے، ادھر خدای داتگی نور۔